والصلاة والسلام على من لا نبي بعده۔ مرچی مئے قصہ عمیر ابن وہب رضی اللہ تعالی عنہ ءِ بارہ ءَ ایں۔ اے صحابی ءِ بارہ ءَ عمر رضی اللہ عنہ ءَ فرمائیت، عمیر ءِ بستار منی گورا چہ منی لہتے چکاں ہم گیش انت۔ عمیر ابن وہب چہ بدر ءِ جنگ ءَ وتا و رکینت و آورت، بلے آئی ءِ چک وہب مسلمانانی دستا بندی ات۔ عمیر ترسگا ات کہ آئی ءِ چکا مسلمان آئی ءِ پت ءِ کتگینانی سزا مہ دینت کہ آئی ءِ پتا واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ پریشان کنگا داں وتی وسا ہر چیز کتگ و آئی ءِ صحابیانی شیزاری کنگا ہم وس کتگ۔ یک سہبے عمیر مسیت ءَ پہ طواف و بتانی برکتانی نیت ءَ شت، اودا آئی ءَ صفوان ابن امیہ دیت کہ حطیم ءِ کنڈے ءَ نشتگ۔ گڑا ہمائی ءِ نیمگ ءَ شت و گوشتی، سہب وش بات اے قریش ءِ سردار۔ گڑا صفوان ءَ گوشت، تئی سہب ہم وش بات، بنند او وہب ءِ پت، بیا کہ گپے جنیں کہ وہد پہ ہبر گوازینگ بی۔ عمیر صفوان ءِ دیم پہ دیم ءَ نشت، دوئیناں بدر ءِ احوالانی سرا ہبر بندات کت و وتی سرا کپتگیں مزنیں مصیبت ءُ پریشانی پدر کت و ہما بندی کہ محمد صلی اللہ علیہ وسلم و آئی ءِ صحابیانی دستا کپتگ اتنت، ہمایانی حساب و دادش کتنت و ہما قریش ءِ سردارانی نامش گپتنت کہ مسلمانانی زہماں آیانی کار کتگ اتنت و قلیب ءَ وتی تہا گار کتگ اتنت۔ قلیب چاتے کہ مشرکانی لاش بدرا ہمائی ءِ تہا کنڈ کنگ بتاں۔ صفوان ءَ سردیں آہے کشت و گوشت، چرایاں و رند قسم انت کہ زندا ہیر مان نیست۔ عمیر ءَ گوشت، قسم انت کہ راست گوش ئے۔ پدا ساہتکے بے تواری ءَ رند گوشت ئے، منا کعبہ ءِ رب ءِ سوگند انت کہ گندئے منا وام پر مہ بتیں کہ منی سرایاں و منا دیگیاں و چک مہ بتیں کہ منا چہ وت و رند آیانی پریشانی سرا مہ بتیں، گڑا من الما پہ محمد صلی اللہ علیہ وسلم شتاں و آ کشت۔ من اے کسہ ہلاس کتگ ات و چہ آئی ءِ ہرابی ءَ مردم رکینتگ اتاں۔ پدا آستو آستو گوشت ئے، و منی چک ہمایانی دستا انت و منی روگ آیانی دل ءَ ہم شکے پیداک نہ کنت۔ صفوان ءَ ہمدا سوب کت و نہ لوٹ ات کہ اے فرصت چہ دستا در بیئے۔ گڑا دلگوش ءِ زبر گور کت گوں آئی ءَ و گوشت ئے، او عمیر، تو وتی واماں منی سرا یلہ کن، تری ہرچی کہ بنت بہ باں۔ و تئی چکاں من گوں وتی چکاں یکجاہ کناں داں ہما وہدا کہ من و آ زندگاں۔ و منا مال مچ انت کہ مارا درستاں بس انت پہ جوانیں زندے ءِ گوازینگا۔ عمیر ءَ گوشت، گڑا اے ہبرا بل کہ منی گوں تئی میانا انت۔ صفوان ءَ گوشت، چہ اشیا دلجم بی۔ عمیر چہ مسیت ءَ در اتک و آئی ءِ سینگ ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ کینگ ءِ آس جلمبور ات و آئی ءَ وتی ارادگ ءِ سرجم کنگ ءِ واسطہ وتا تیار کت۔ آئی ءَ اے ترس نیست ات کہ کسے آئی سرا شک بہ کن، پرچا کہ قریش ءِ زندانیانی آجوئی ءِ واسطہ مردم روا کنگا اتنت کہ فدیہ بدینت و وتی زندانیاں آجو بکنائیننت۔ عمیر ءَ وتی زہم تیز کنائینت و زہر وارینت، سواری لوٹائینت و آئی ءِ بڈا سوار بیت۔ گوں کینگ و زہر ءَ پردیمے گوں مدینہ ءَ دات۔ مدینہ ءَ سر بیت و دیم پہ مسیت ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءَ شوہاز کنان ات۔ وہدے کہ مسیت ءِ نزیک ءَ سر بیت، وتی سواری داشت و ایر کپت۔ اے وہدا مہتر عمر رضی اللہ عنہ مسیت ءِ نزیک ءَ نندوک ات گوں لہتیں ہمراہاں و بدر ءِ قصہاں آرگا اتنت و قریش ءِ مرتگیں مردم و زندانیانی بابت ءَ گپا اتنت و مہاجر و انصارانی دلیری و آیانی سرا اللہ ءِ مہربانی و کمک ءِ گپا اتنت و اے کہ اللہ ءَ دژمنانی رسوائی و چیر ترگ آیاں پیش داشت۔ عمر رضی اللہ عنہ اناگت ءَ چک جت داں عمیر چہ وتی سواری ءَ ایر کپگا انت و زہر ءَ پر انت و گوں زہم ءَ دیم پہ مسیت ءَ رہادگ انت۔ گڑا پاد اتک گوشت ئے، اے کچک اللہ ءِ دژمن عمیر وہب انت و قسم انت کہ اے نہ وشیں ارادہ یے اتک۔ اشی ءَ مشرک مکہ ءَ مئے خلاف ءَ سکین داتگ انت و بدر ءَ پیش اے آیانی جاسوسے بتگ۔ پدا وتی ہمنیاداں گوں گوشت ئے، بروت رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا و آئی ءِ چاگرد کنیت و دلگوش ءَ گور کنیت کہ اے ناپاکیں چالباز دگہ تاوانے مہ دنت۔ پدا عمر اشتاپی ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا شت و گوشت ئے، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، اے اللہ ءِ دژمن عمیر وہب انت، اے گوں لوجانیں زہم ءَ اتکگ۔ من زاناں کہ اشی ءَ بدیں ارادہ یے آورتگ۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، بلے کہ کیت۔ عمر رضی اللہ عنہ ءَ دیم گوں عمیر ءَ کت و آئی ءَ مہر مہر ءَ داشت و آئی ءِ زہم ءِ بند آئی ءِ گردن ءَ توق کت و دیم پہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بران کت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ اے جاور دیتاں، گڑا گوشت ئے، او عمر، اشی ءَ یلہ کن۔ گڑا عمر ءَ آ یلہ دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ عمر ءَ گوشت، تو کمو پشت بی۔ آ پشتا کنزت۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دیم گوں عمیر ءَ کت و گوشت، نزیکا بیا عمیر۔ آ نزیک بیت و گوشت ئے، سہب وش بات۔ جاہلی زمانگ ءَ عرباں ہمے وڑا وش اتک کت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، مارا اللہ ءَ چہ تئی وش اتک ءَ انگت ءَ وشتریں وش اتکے ءَ عزت و شرف داتگ۔ مارا اللہ ءَ گوں سلام ءَ عزت داتگ و اے جنتیانی وش اتکیں۔ آئی ءَ گوشت، عمیر ءَ، تئی سلام چہ مئیگ ءَ سک جدا و نہ انت، بلے تو وتی دعوت ءِ تہا نوک ئے۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کت، باریں ترا چی چیز آورتگ عمیر؟ گوشتی، من اتکگاں پہ وتی ہما زندانی ءَ کہ شمئے دستان انت۔ آئی ءِ بابت ءَ گوں من جوانی بکنیت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، گڑا اے زہم کہ تئی گردن ءَ لونجان انت، ایشی قصہ چی انت؟ گوشتی، اے زہم ءِ دیم سیاہ انت، زاناں بدر ءَ تو پما چیزے پشت گپتگ؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، گوں من تچکیں گپ ءَ بجن، عمیر تو چیا اتکگ ئے؟ گوشتی، من بس ہمے واسطہ اتکگاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، راستی ایش انت کہ تو صفوان کعبہ ءَ نشتگ ءُ قلیب ءِ تہا کل بتگینانی گپ جتگ۔ پدا تو گوشتگ، اگاں من ءَ وام پر مہ بتیں ءُ چکانی گم مہ بتیں، من محمد صلی اللہ علیہ وسلم کشتگ ءَ۔ گڑا صفوان ءَ تئی وام ءُ چکانی ذمہ داری پہ ہمے ہبر ءَ زرتگ کہ تو من ءَ کش ئے ءُ اللہ منی ءُ تئی درمیان ءَ بندے۔ عمیر ہکا بکا بیت، دیر نہ بیت کہ گوشتی، بے شک تو اللہ ءِ رسول ئے۔ پدا گوشتی کہ ما ترا دروگ بند کتگ کہ پر تو آزمان ءِ حال کاینت ءُ تئی سرا وحی کیت، بلے منی گوں صفوان ءِ میان ءِ ہبراں و کس سرپد نہ انت، بید ءِ من ءُ صفوان ءَ۔ من ءَ یقین انت کہ اے حال ترا اللہ ءَ داتگ۔ اللہ ءِ شگر انت کہ من ءَ پر تو آورت، تاں من اسلام بیاراں۔ پدا گواہی دات کہ اللہ ءَ ابید کس بندگی نہ کرزیت ءُ محمد اللہ ءِ بندہ ءُ آئی ءِ رسول انت۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی صحابیاں گوشت، وتی برات ءَ اسلام ءِ تعلیم ءَ بدیت ءُ قرآن ءِ تعلیم ءَ بدیت ءُ ایشی ءِ زندانی ءَ آجو کنیت۔ مسلمان عمیر ءِ اسلام آرگ ءَ سک گل ءُ شادان بتاں۔ عمر رضی اللہ عنہ ءَ گوشت، وہدے کہ عمیر پہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اتکگ ات، آ وہد ءَ آ منی نزیک ءَ چہ خنزیر ءَ گنتر بتگ، بلے نی آ من ءَ چہ وتی بازیں چکاں ہم دوستریں۔ ادا عمیر وت ءَ پاک کنان ات گوں اسلام ءِ دربرگ ءَ، وتی زرد ءَ سیراب کنان ات گوں قرآن ءَ، وتی زند ءِ وشتریں ءُ جوانتریں روچان ات کہ آ چہ مکہ ءُ مکہ ئیگاں پہک فراموش ات۔ اودا صفوان وتی دل ءِ واہگ ءَ داران ات ءُ قریش ءَ طواف کنان ءَ گوشان ات، زیت شمارا وشیں مژدہے رسیت کہ شما بدر ءِ گماں بیہال کن ئے۔ بلے وہدے کہ ودار ءَ دیر بیت، گڑا آئی ءِ دل ءَ کم کم ءَ وسواس ءَ جاہ جنان کت۔ تو گوش ئے زاناں اشکرانی سرا ات چہ بے تاہیری ءَ۔ گڑا ہمک آؤک ءَ عمیر ءِ بابت ءَ جست کنان کت، بلے دلجمیں پسوے نہ رست۔ داں وہدے کہ یکے آتک ءُ گوشت، عمیر و مسلمان بتگ۔ اے گپ آئی سرا چو گرند ءَ کپت کہ آئی ءَ گمان کتگ ات اگاں سجہیں دنیا مسلمان بہ بیت، بلے عمیر نہ بی۔ عمیر اسلام ءَ دربران ات ءُ قرآن پاک ءَ یاد کنان ءَ، داں وہدے کہ آتک ءُ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا گوشت ئے، من یک مدتے ہمے وڑا گوازینتگ ات کہ من اللہ ءِ رژن ءِ توسینگ ءِ جہد ءَ اتاں، مسلمانانی تکلیف دیگ ءِ رندا اتاں، بلے نی منی واہگ انت کہ تو من ءَ اجازت بدیئے کہ من مکہ ءَ برواں ءُ قریش ءَ اللہ ءُ آئی ءِ رسول ءِ دین ءِ نیمگ ءَ دعوت بدیاں۔ اگاں چہ من قبول اش کت، گڑا و سک جوان اش کت، ءُ اگاں نہ منت اش، من ءَ انچو تکلیف دیاں کہ من پیسرا تئی ہمراہ ءُ صحابی تکلیف داتگاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اجازت دات، گڑا مکہ ءَ سر بیت ءُ صفوان ءِ لوگ ءَ آتک ءُ گوشت ئے، او صفوان، تو چہ مکہ ءِ سروکاں یکے ئے ءُ چہ قریش ءِ دانا ءُ سوہواں یکے ئے۔ ایراں تئی دل ءَ ہمے دین ءِ سرا کہ شما ات کہ سنگانی بندگی ءَ کن ات، پرایاں ہلار کن ات، عقل ایشی ءَ بزاں دینے منیت؟ ءُ من و ایشاں کہ گواہی دیاں کہ اللہ ءَ ابید کس بندگی نہ کرزیت ءُ محمد اللہ ءِ بندہ ءُ آئی ءِ رسول انت۔ گڑا عمیر ءِ کار ہمیش ات کہ اسلام ءِ دعوتی دیان کت ءُ آئی ءِ دست ءَ مزنیں مردمے ءَ اسلام آورت۔ اللہ عمیر ءَ آئی ءِ کارانی زبریں مز بدیات ءُ آئی ءِ قبر ءَ روشنا کنات۔